السلام عليكم، بصحتكم الشخشوخة والكسكسي والفطير بصحتكم. اليوم عاشورة بصحتكم. اليوم واش نديرو لي فامي دو مو. لي فامي دو مو يعني هي عائلة أو عائلات الكلمات. واش معناها؟ يعني من كلمة لازم يكون متشابه، يكون من نفس العائلة. مثلا كي يكون واحد اسمه نقولوا مثلا عبد الرحيم، سليمان مثلا، ما على باليش من جاني هذا الاسم. نفس العائلة يجي بشير سليمان، يجي لطفي سليمان، يجي ليلى سليمان. إذن هادو من نفس العائلة. تشوفوا باللي سليمان هذاك هو مشترك بين هذا الأسماء. نفس الشيء في الفرنسية، كي يكون لي مو الكلمات متشابهة في نقولوا له لو راديكال. لو راديكال وش هو؟ والمعنى أيضا لو راديكال هو أصل الكلمة. أي كيما سليمان في هذه الأسماء ما بدلناهش، يقعد هو نفسه، وهو لقب العائلة هو سليمان، لا يتغير. أي هو لو راديكال، الأصل تاع هذه العائلة. نفس الشيء في الفرنسية. في الفرنسية كاين أمو هو أصل الكلمة، ثم نشتق منها الكلمات الأخرى. نبدأ مع النشاط الأول. Écris l'intrus devant chacune des listes suivantes. إذن سنكتب الكلمة الدخيلة أمام كل سطر من هذه الأسطر. السطر الأول: fleur, fleuriste, jardin et fleurir. fleur ça veut dire هي الوردة. le fleuriste هو الذي يبيع الورد. jardin هو البستان. fleurir هو عندما تتفتح الوردة. ماذا نلاحظ؟ نلاحظ أن fleur وفلوريست وفلورير من نفس العائلة. تشوفوا باللي fleur F L E U R E U ça se dit E fleur. إذن تشوفوا باللي fleur كاين في fleuriste و fleurir. إذن هم من نفس العائلة، والكلمة الدخيلة هي jardin. نكتبها jouer je jour et jouer. jouer هو اللعب. je هو اللعبة un jeu. faire un jeu هو لعب اللعبة. لكن هنا كاين دو jouer، c'est pour ça راني نركز عليها. jour c'est اليوم، et jouer هي اللعبة، الدمية مثلا أو السيارة، أو هي تعتبر كجوي. ماذا نلاحظ؟ نلاحظ أن jouer je jouer لهم نفس المعنى. إذن هم من نفس العائلة، والكلمة الدخيلة ما هي jour. village vieille villageois ville. le village هي القرية. vieille هي العجوز. villageois هو الذي يسكن في القرية، يقولوا له القروي. la ville هي المدينة. نلاحظ أن vieille هي الكلمة الدخيلة. الآن النشاط الثاني. entoure le radical. ماذا قلنا عن le radical؟ هو أصل الكلمة، هو الذي نشتق منه كل الكلمات الأخرى. terre, terrain, terrestre et terrien. ماذا نلاحظ؟ نلاحظ أن le T, E
R يتكرر في كل الكلمات. في terre وهي الأرض، terrain وهي قطعة أرض، terrestre أي ينتمي إلى كوكب الأرض، terrien وهو الذي يسكن على الأرض. نلاحظ أنه موجود في كل الكلمات. إذا ما هو le radical هنا؟ أي أصل الكلمة هو le T et les deux R. Sauterelle, sauter, saut et sursauter. نبحث. ماذا نلاحظ؟ نلاحظ أن S-A-U-T, le A-U, ça se prononce O. C'est pour ça qu'on dit saut. Le saut هي القفزة. sauterelle هي الجرادة. sauter هي القفز، هي فعل القفز. sursauter هي عندما نتفاجأ، شغل نوضو من مفاجأة كي تخلع واحد ينوض من المفاجأة ويعاود يقعد، يقولوا لها tu m'as sursauté. ماذا نلاحظ؟ نلاحظ أن SAUT مكرر في كل الكلمات. في sursauter يوجد في وسط الكلمة. Sur, c'est un préfixe و saut après il dit ER. إذن هو le saut SAUT. إذن هذا هو le radical. Pli, déplier, plier, replier. Pli, تشوفوا بلي pli مكرر في كل الكلمات. déplier. ما معنى أولا بلييه هي الطي. déplier هو كي تنحي الطية. بلييه هو عملية الطي. replier هو الطي مرة أخرى. إذن ماذا نلاحظ؟ نلاحظ أن بلي مكرر في كل الكلمات. PLI هو le radical. الآن courageux, courage, décourager, encourager. courageux هو الشجاع. courage هي الشجاعة. décourager هو عكس الشجاعة. و encourager هو التشجيع. ماذا نلاحظ؟ نلاحظ أن courage مكرر في كل الكلمات. إذن هذا هو le radical. إذن الآن نورمالمون فهمتوا وش هو لو راديكال. هو أصل الكلمة التي نقوم باشتقاق أو نشتق منها باقي الكلمات. الآن النشاط الثالث. Trouve le radical des mots suivants. نروحوا الأول كلمة découper. découper تشوفوا أصلا هي فعل تنتهي ب ER. ER عندما نجد كلمة تنتهي ب ER هي فعل du premier groupe. C'est un verbe du premier groupe. نشوفوا بلي كاين لو دي. لو دي هذاك يقولوا له لو بريفيكس. découper. نحاولوا نقولوا للطفل يلقى لنا كلمة مشتقة من découper. نقولوا découpage. نشوفوا بلي لو او هذاك يتغير. إذن ما هو لو راديكال هنا؟ هو كوب. COUP. هذا هو لو راديكال. découper هو القطع. décharger كيف D هو c'est un préfixe. ER c'est parce que c'est un verbe du premier groupe. إذن le radical c'est CHARG. politesse. politesse هي أن يكون الطفل ماشي ما يقولوش يحترم، مربي كما يقولوا بالعامية. ماذا نلاحظ؟ politesse نقولوا quelqu'un de poli. إذن poli هو الراديكال. POLI. inconfortable. في inconfortable عندنا le préfixe IN
وعندنا le suffixe able able هو c'est un suffixe. إذن واش يبقى لنا confort. إذن CONFORT هو le radical et on l'entoure. Bon, soit on l'entoure, soit on l'écrit comme veut la maîtresse ou le maître. Bon, on continue. Coiffeur. هنا نقولوا par exemple coiffage ou la coiffure. نشوفوا بلي غير COI et les deux F اللي يقعدوا الباقي كامل يتغير. Le coiffeur هو الحفاف. إذن COI 2F هو le radical. Boiserie. La boiserie هو كل ما يتعلق بالخشب. إذن bois BOIS. Le OI ça se dit wa. Bois هو le radical avec le S. Écolier هو من مشتق من école. Écolier هنا ديجا نشوفو école يتغير نزيدو له le E. إذن واش اللي ما يتغيرش هو ECOL. ébéniste. ébéniste هو النجار. هو النجار لكن يقوم بصنع أثاث فاخر. ébéniste عندنا EBENI وهو الراديكال. Voilà pour cet exercice. On continue. Activité 4 أي النشاط الرابع. Trouve deux mots de la même famille que champ, jardin, terre et nager. Le champ هي الأغنية. واش نقولوا عندما نغني؟ نقولوا je chante. إذن c'est quoi le verbe à l'infinitif أي غير مصرف. Un verbe à l'infinitif هو فعل غير مصرف. On dit chanter avec ER à la fin. C'est un verbe du premier groupe. هذا déjà c'est un mot de la même famille. من الذي يقوم بالغناء؟ هي c'est une chanteuse ou là un chanteur. Jardin. واش نقولوا quand on fait le jardin? On dit c'est le jardinage. On ajoute un suffixe qui est le age. AGE. Jardinage. من الذي يقوم بالاعتناء بالبستان? Comment on appelle celui qui s'occupe du jardin? C'est le jardinier. Alors, ici, on ajoute le suffixe IER. Terre. Terre, يولي بك هنا. Terre, terrain, terrestre, terrien et il peut choisir. Nager وهي السباحة. La nage هي السباحة. Déjà, c'est un mot de la même famille. Et on peut dire aussi la nage ou la nageoire, les nageoires d'un poisson. أيضا هي c'est un mot de la même famille. الآن النشاط الخامس activité 5. Lis les phrases suivantes puis relève les mots de la même famille. سنقرأ هذه الجمل ثم نستخرج من هذه الجمل كلمات من نفس العائلة. Grand-père n'a plus de dents. جدي لا يمتلك أسنان. Il va chez le dentiste pour faire un dentier. يذهب عند طبيب الأسنان لكي يتحصل على طاقم أسنان. ماذا نلاحظ هنا؟ أسنان أسنان أسنان. إذن les dents DENTS, dentiste qui a le suffixe iste. Bon, c'est un suffixe et c'est le dentiste هو طبيب الأسنان. Et le dentier qui a le suffixe IER c'est هو طاقم الأسنان. إذن c'est les trois mots هادو. Pour la deuxième phrase,
Pour peindre notre maison, nous avons appelé un peintre professionnel. Quand il a fini de préparer la peinture, il a commencé son travail. إذن اللي صبغ البيت بيتنا أحضرنا un peintre professionnel أي صباغ محترف. عندما انتهى من تحضير الصبغة بدأ عمله. نشوفوا بلي هنا peindre et peinture et peintre من نفس العائلة. هكذا ملا انتهينا بالنسبة لي مو دو لا ميم فامي. نورمالمون فهمتوا وشي هو لو راديكال، والمرة الجاية إن شاء الله نكملوا الدرس المقبل. سلام.